بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. إذا نواصل مع درس الإلكتروتكنيك فوندامونتال 1 دائما مع لو دوزيام شابيتر سور لي سيركوي تريفازي. كنا شفنا لو كوبلاج إيتوال واليوم إن شاء الله نشوفوا لو كوبلاج تريونغل. إذا في الصورة أمامنا هنا ان اكزومبل دان كوبلاج إيتوال عفوا تريونغل. دونك راكم تشوفوا عندي لي زامبيدونس كوبلي سو فورم دان تريونغل. هنا لي زامبيدونس مسموهمش كيما في لابارتي الاولى زاد 1 زاد 2 زاد 3، نسموهم زاد 1 2 اللي تدل باللي سيت امبيدونس راهي برونشي اونتر دو فاز، لا بروميير فاز اي لا دوزيام فاز. دو ميم بور زاد 2 3 اونتر لا فاز 2 اي 3 و زاد 3 1 اونتر لا فاز 3 اي 1. دونك هنايا في لو كوبلاج تريونغل عندي ان سول تيب دو طونسيون، عندي غير لي طونسيون كومبوزي، ما عنديش دي طونسيون سامبل، عندي غير لي طونسيون اونتر فاز. هذه الملاحظة الأولى. فهمت علاش بلوكا لي ايوا عندي غير لي طونسيون كومبوزي. هذه بالنسبة للكوبلاج تريونغل. بار كونتر كي نجي لي كورون عندي دو تيب دو كورون، عندي لي كورون اللي يمشوا في لي لين، بصح لي كورون دو لين ماشي هما نفسهم لي كورون اللي يمشوا في لي زامبيدونس. علاش؟ لانه كاين تفرع، كاين ان نو. دونك هذا يخلي لي يكون عندي دو تيب دو كورون، ان كورون يمشي في لا لين، ان كورون يمشي في لامبيدونس دونك في لا فاز. دونك عندي لي كورون دو لين كورون سامبل، وعندي لي كورون نسميهم لي كورون دو فاز. شكون هم لي كورون دو فاز؟ هما لي كورون كي ترافيرس لي زامبيدونس تاعنا. دوكا كيما درنا لا لوا دي ماي، نديرو هنا نديرو نركزو على لوا دي نو في الحقيقة. علاش؟ لأنه عندي 3 نو، عندي هاد لو نو، عندي هاد لو نو، وعندي هاد لو نو. علاش سو سون دي نو؟ على جال عندهم يتفرع لو كورون، عندهم دايما لو كورون يتفرع. بون معليش نديرو لا لوا دي ماي. هايك لا بروميير ماي تاعنا. دونك عندي U1 2 بلس U2 3 بلس U3 1 تساوي صفر، لا سوم دي طونسيون تساوي صفر. لا لوا دي نو عندي لو بروميير نو، شوفوا لي كورون اللي فيه. هاوليك عندي ان كورون دو لين يجي من لا بروميير فاز، عندي ان كورون دو لين يجي من لا تروازيام فاز، عفوا ماشي كورون دو لين، عندي ان كورون دو فاز تاع جي 3 1 وعندي ان كورون دو فاز تاع جي 1 2. دونك رانا نلاحظوا بلي اي 1 و جي 3 1 سون اونطرو، راهم يدخلوا في النو، وشكون اللي راه يخرج منه هو جي 1 2. دونك نحب نكتب لا سوم دي كورون لي اونطرون نديه بالبلوس ولي سورطون نديه بالموان، او ندير لا سوم دي كورون اونطرون تساوي لا سوم دي كورون سورطون، تخرج لك نفس النتيجة. إذا جينا اي 1 بلس جي 3 1 est égal à J1 2. La somme des courants entrants تساوي la somme des courants sortants. نروحو نشوفو لو دوزيام نو. هاو لو دوزيام نو. هاديك لا ديستريبيسيون ولا كيما نقول لا كونفيغوراسيون تاع لي كورون. عندي الاي 2 يكون داخل، جي 1 2 هاو كان هابط، جي 2 3 هاو خارج. دونك عندي دو كورون اونطرون un courant sortant. Donc deuxième nœud يعطيني I1 2 plus J1 2 est égal à J2 3. بالنسبة لو troisième nœud كيف عندي دو كورون اونطرون et un courant sortant، وبلا ميم مانيير نكتبو لا ريلاسيون. هذه لا لوا دي نو هنا واش عطات لي؟ عطات لي لا ريلاسيون entre les tensions, les courants une relation entre les courants simples, les courants de ligne et les courants de phase. وهذه ايضا نديروا لها من بعد ان شاء الله، نديروا لها كيما درنا مع لا طونسيون. نروحوا نلقاو في ان سيستيم ايكيليبري نلقاو une relation plus simple. D'où le diagramme de Fresnel des courants des phases et des courants de ligne. كيما خدمنا مع لي طونسيون
راح نخدمو مع لي كورون. هنا لاحظوا معايا كان عندي جي ان دو كان عندي جي دو تروا بلس اي دو تساوي جي ان دو. دونك نقدر نديرو موان جي دو تروا بلس اي دو موان جي ان دو تساوي صفر. نتمنى نرجع افضل باش نفكركم فيها. شوفوا واش كان عندي. دونك راح تخرج لي لا فورم اللي كانت ثم. وبنفس الطريقه ندير لا سوم فيكتوريال. دونك هي حاجه بسيطه، عندك دي زيكواسيون الجبريك وتردهم، تخدم جمع اشعه بالشكل الهندسي. هذا ما كان. كيف تقدر تخرج الزوايا كيما درنا في لي طونسيون بالنسبه لو كوبلاج ايتوال. عندك 120، عندك موان 120، عندك 90 درجة، عندك 210 وعندك 330. بنفس الطريقة كيما خدمنا في لي طونسيون نخدمو في لي كورون. دوكا نجو نديرو نخدمو لا لوا دوم. دونك شوف روماركيو معايا لا لوا دوم واش تساوي. لا طونسيون au borne de l'impédance هنا شكون ماشي الفي. l'impédance elle est alimentée entre deux phases. donc ندي la tension UN2. شكون لو كورون اللي راهو يفوت في الزاد N2 ماشي لو كورون اي. لو كورون اللي يفوت في الزاد N2 هو جي N2. دونك لا لوا دو ما تنكتبش كيما لو كا تاع ليتوال. هنا تكون اونتر يو جي في ليتوال كانت اونتر في اي، ودوكا هنا لا تكون اونتر زادي، تكون اونتر زادي عفوا اونتر يو جي. بنفس الطريقة نكتب لي تروا طونسيون. كي دوك درنا لا لوا دوم. دوك نشوفو لا بيسونس بنفس الطريقة اللي شفناها في لو كوبلاج ايتوال. هنا لاحظوا معايا نعاود ننبهكم la tension au bord de l'impédance il y a U. Le colon qui traverse l'impédance est G. Donc la puissance تنكتب en fonction de ces deux grandeurs. ما تروحش تكتب لي la puissance بالI ولا بالV. تكتبها en fonction de la tension au bord de l'impédance et le courant qui traverse l'impédance. Donc راح تكون U G cos phi. 1 2 بالنسبة ل 1 2، 2 3 بالنسبة ل 2 3، 3 1 بالنسبة ل 3 1. تبقى تعاود برك. كي تحب تجيب لا بيسونس توتال ما عليك الا دير لا سوم دي بي باش تجيب بي توتال، لا سوم دي كيو باش تجيب كيو توتال. اون فوا عندك بي توتال كيو توتال تقدر تحسب اس توتال هي بي توتال بلس جي كيو توتال. ما تروحش دير لي اس 1 بلس اس 2 بلس اس 3 الا اذا درتها عن طريق جمع اعداد مركبه. مع تجمع لي بارتي ريال تجمع لي بارتي ايماجينير وحدهم. عفوا هنا هدرنا على كل فاز وحدها. ودوكا لا بيسونس توتال هي لا سوم كيما قلت لكم. لا سوم دي بيسونس اكتيف تعطي لك لا بيسونس اكتيف توتال. لا سوم دي بيسونس رياكتيف تعطينا لا بيسونس رياكتيف توتال. و لا بيسونس ابارونت تجمع دي نومبر كومبلكس. واش معناها؟ تدي لا سوم دي بي وحدهم لا سوم دي كيو وحدهم. هذه لازم تركزوا عليها مليح. وعدة غلطات يتكرروا كل سنة. يتكرر الخطأ هذا يروح يجمع لي بيسوس ابارونت. لي بيسوس ابارونت ما يتجمعوش الا على شكل اعداد مركبه. معناها لازم تجمع اعداد مركبه. كي نقول لك تجمع اعداد مركبه معناها تجمع الاجزاء الحقيقيه لوحدها والاجزاء التخيليه لوحدها. بنفس الطريقه يقدر يكون عندي ان مونتاج ايكيليبري، يقدر يكون عندي ان مونتاج ديزيكيليبري. هنا لو نوتر في لو تريونغل ما كانش، ما يقدرش يكون عندي ان فيل نوتر في لو كوبلاج تريونغل. دونك هنا يبقاو لي غير دو كا برك. يبقى لي لو كا تاع لو كوبلاج ايتوال عفوا تاع لو سيستيم ايكيليبري و لو كا تاع لو سيستيم ديزيكيليبري. ان سيستيم ايكيليبري قلنا لي تروا امبيدونس سون ايدنتيك. دونك ان سيستيم ايكيليبري لي كومبوزي لي طونسيون كومبوزي يكونوا كيف
les trois impédances sont identiques. Les courants de ligne ont la même valeur efficace. Les courants de phase ils kif identiques, à les mêmes impédances, donc le même courant qui circule dans les phases, dans les impédances. Madame équilibré, donc راح يجيني مثلث متساوي الساقين كيما في لو كا تاع لا طونسيون في الكا تاع ايطوال، وتخرج لي نفس النتيجه. نخدم بالكوسينوس ونلقى بلي لو كورون سامبل يساوي راسين دو 3 لو كورون دو فاز. وهذه دونك اني سامبليفيت لا رولاسيون اللي كانت عندي من قبل. لي طونسيون يبقاو كيما كتبناهم في لو كا جينيرال. عفوا لا في لو كا اللي درنا تاع الا كانوا ايدونتيك دونك يورو 3 فوا يتريبيتاو 3 فوا كيما درنا في لو كا تاع ليتوال. دونك عندك 3 بيسونس ايدونتيك، دونك 3 فوا كي تجمعهم يعطوك 3 خطرات نفس الشيء، دونك قاع يضربوا فوا 3. هذا في السيستم ايكيليبري. برك اذا كان سيستم ديزيكيليبري ما تقدرش تضربها فوا 3. وهنا تقدر تدخل راسين دو 3 على جال جي يقدر يولي اي براسين دو 3. دونك نعوض هذا ما كان سوفي دو رومبلاسي هذه هنايا باش تتحسن. دونك عندك دو اكسبريسيون. في المونتاج ديزيكيليبري لي زامبيدونس ما يكونوش كيف كيف، لي طونسيون كومبوزي قلنا يبقاو كيف كيف على جال منهم لوكسون الغاز. هاد لا ريلاسيون ني با فالابل، ما تقدرش تستعملها كيما في لو كا اللي هضرنا عليه من قبل في الكوبلاج ايتوال. بالنسبه لا طونسيون هنا كيف كيف. بالنسبه لو كورون هذه لا ريلاسيون اللي مديناها لكم صالحه الا في لو كا تاع ان سيستم ايكيليبري. لي كورون دو فاز راح يكونوا ديفيرون باينه لان لي تروا امبيدونس ماهمش ايدونتيك، دونك ils ne consomment pas le même courant. ما تقدرش تكتب هاد لا فورم تاع لا بيسونس، ما تقدرش دير لو برودوي، ما تقدرش دير 3 فوا. دوكا دونك نحبسو هنايا، قلنا شاك فوا ندو ان بوان معين. الفيديو الجاي ان شاء الله المقطع الجاي نشوفوا لا ترانسفورماسيون تريونغل ايتوال. اذا الى ذلكم الحين استودعكم الله. السلام عليكم ورحمه الله وبركاته.